كندي نتفتاتو بمقدام زينا هاجراويت غانتا كعص اغري دقانسي ارترا ناب هاجرات مليسام ابن الزبا حجاز وفري كتابه انقصي بصبقي سلاسلالهم بعل مزي مقصصار نقداوي توادادرنت فرنسا امريكاوي تكال مربب حبريتا جوجل زي حقاوي كبل زغلصو مسرح موعوع بمتقامو 150 مليون يورو مقصعه وسين لهم أبز حلفة سالستي أب وسناسن اسبانيان بورتغالن زتخسته ببلاوي معبل بزس عبا حدقاتات سبعوي نواتاون أكباوين أنوات وردوم زرزروم أب قطمات وانشا هقرات مبرقن مأكلاين أفريقيا سيكافا كلتشان عساتة شعاتن كلاي درجة بمحاس تشلاميت برور ماداليا زخونت هقراويت غانتاك عصو أقري دكانيس تيو دكي تبعتيو إيرترا تمالي أبسعات الدحر قطري أسمرات يام كوميشنر باهلن سبورتن أمباسادر زمد تقلي أب أهجراوي معرفون فرتي أسمرات ترخيبون نفس وكف أبال تهجراوي تجانتا أخليل أنبابا بركيتهم هجراوي تجانتا إرترا بعسات تشعت تحساس أنصار هجراوي تجانتا أنجاديت هجر رواندا أبز تقيادي نايوات قطم سلست ببادو تسعيرا كلاي درجة حزام هاجراوي غانتا إرترا أمناي مدب قطمات هاجراوي غانتا بروندي حادة ببادو هاجراوي غانتا جبوت دما سلست ببادو سعيرا مس هاجراوي غانتا صومال بادو ببادو دحرم فللا أب قطم فرقي فصامي هاجراوي غانتا كينيا 4 بحادة بمرتعة أنصار أنغاديت هاجر واندا نقطم وانشا زبقاتم زلومي عامت زتمزغبين هاي كلا أي درجة عوت أب نايز حلف 28 عامتات ود دراسي كافا بهجراويت غانتا إيرتراز تمزغبه ناي فلمايو أب تمساسالي قطمات تساتف زغنيت هجراويت غانتا كعص أجري دك أنستيو إيرترا صوت عزازيما بعساتة شعتة حساس أسمرا كمزاتوت يذكر أب نزوبا حجاز وفري كتابة صار حمام أنقصن معدل فيتامين إن بصبوقي سلاسل كمزلو أب كان فرم نسرت عنا زوب عن سبع حلافي وطنن كتتل لبداوي حماماتن أتو صقاي تخص حبيرهم نيرنا بزهابو حبريتا أتو صقاي بكتابة كن كلاخلو من نخيل تمحللفتن زي تمحللفتن حمامات بنقوح تساتفو حبرة السبن حيال سعاري سمويات عنان نمطفوهم عتب صراحي كات كمزلو أب نفيو تتانسن بوليون تمزجيب زل عود دما وطيت ناي تسعار مخارب محبر أو وفري كتابة عن قصين زت رأي وهدت مشارك تموجيسهم حلافي أقول قلت عنا فتين الزوبا نرس جبر مسكال جبر هو الدمه بتشعة تحساس بمحدار كبابي بقو زي جمر كتابة صار عن قصي سلاتي أقدمه زت تقيد حيال قوس قواسن مدلواتن كم تيز تمدب اللوي سلاسل كم زلوا بريهم اتوفري أب 113 قومتن 13 جزاويانن نقطتاتي كايت كم زلو وكيل إيرنا حبيروم أمنو زوبا حجاز لألي 45 شح زيغاتات صار حمام أنقصي كتبو لألي 9 شح صانا دمه فيتامين اي كعدليو اتي وسي زلو طن بممحدار نزوبا بارنتو بزتو ودبه مدب أب كل الممحدارات كبابي حمد ماين معقاب أب سومون 3 جزيات معي ما تطاون تفتاتي سلاسل اللوم هلافي أهادو كتباوي لمعات أتو ولد يسوس تكي أبزاب حبريتا حزبي أتوتن أتوتاونتن أب معقاب حمد ماين كم زمر كوز تجنزيبو بالعل نقحات زكايدو زلو فراتات أب مفواس مايكوعتات مرقع كبابن مهب تام تحت بيتاو ماين لعلا استواصو كم زلو قليصهم تساتفتي بوغنهم معقاب حمد ماين فتون ميلا مخانو كاب حلف تمكروهم كيجنزبو كم زخالو متكاس أبوان وفرازر وحدي ناو التيماتوت قلحتا كقبرلو تحساسيبهم زدم صحفاش إيرترايوم زينة وصايم بعال مزي مقصصار نقداوي توادارنت فرنسا أمريكاوي تكال مربب حبريتا جوجل زي حقاوي كبل زغلصو مسرح موعوع بمتقامو 150 مليون يورو مقصعة وسين اللوم اتي فرنساوي تقصصاري أكال بعسرة تحساس أبزوصو مجلسي جوجل نخطردو أشقاري زخونن كاب جزية ناب جزية زكايرن ممرحي موعوعتات بمتقام كسرح مصنحو
እዚ ድማ ዕዳጋ ንምብሓት ዝተጠቕመሉ ዝሕጋዊ ሜላ ምዃኑ ሓቢሮም ብተቆጻጸርቲ ኣካላት ፈረንሳ ብተደጋጋሚ ክስታት ክምስረተሉ ዝጸንሐ ጉግል ነቲ ቀሪብሉ ዘሎ ክሲ ይግባይ ክብለሉ ምዃኑ ኣፍሊጡ ዘሎም ጉግል 5 ዓመታት ድሕሪ ዝወሰደ ፍርዳዊ መስርሕ ክሲ ዘይምኽፋል ግብሪ ንምድቕቓስ ልዕሊ 900 ሚልዮን ዩሮ መቕጻዕቲ ንምኽፋል ኣብ ዝሓለፈ መስከረም ከም እተሰማምዐ ይዝከር ብዚካዚ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ተቆጻጸርቲ ሓበሬታ ፈረንሳ ጉግል ንሕግታት መሰል ኣገልግሎት ኢንተርነትን ብሕትውናን ኤውሮጳዊ ሕብረት ብምጥሓሱ ናይ 50 ሚልዮን ዩሮ መቕጻዕቲ ከም ዝበየነሉ ይግለጽ መንግስቲ ፈረንሳ ኣብ ልዕሊ ዓበይቲ ናይ መርበባት ሓበሬታ ትካላት ዝወስዶ ዘሎ ተሪር ስጉምትታትን መቕጻዕትን ንንግዳዊ ንጥፈታትን ቁጠባዊ ኣታዊታት ኣሜሪካን ባሉታ ዝጸሉ ምዃኑ ብምግላጽ ኣትሪሩ ክቃወሞ ዝጸንሐ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ከም መልሰ ግብሪ ኣብ ልዕሊ እታዊ ምህርቲ ፈረንሳ ወሰኺ ቀረጽ ከም ዝወሰነ ኣይርስዓን በዚ ድማ ንግዳዊ ምትፍናን ክልቲአን ሃገራት መሊሱ ከም ዝገደደ ይግለጽ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ወሰናስን እስጳኛን ፖርቱጋልን ዝተኸስተ ህበብላዊ ማዕበል ብዘስዓቦ ሓደጋታት ሰብኣዊ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ወሪዱ እቲ ካብ ዝሓለፈ 18 ታሕሳስ ኣብ ወሽመጥ ኣይቤራ ተኸሲቱ ዘሎ ኤልሳ ዝተሰመየ ህበብላዊ ማዕበል ብዘውረዶ ሓደጋታት ዛጊት 5 ሰባት ክሞቱን ከለዉ ብዓሰርተታት ዝቁጸር ኣባይቲ ከም ዘዓነወ ሓያሎ ጽርግያታት ብምዕለቕላቁን ገለ ክፋሉ ብምህማሙን ድማ ኣገልግሎት ከም ዘቋረጸ ተሓቢሮም ብዚካዚ ሓያሎ ኣዕኑድ ኤሌክትሪክ ብምውዳቑ ኣብ ሰፊሕ ከባቢታት ክልቲአን ሃገራት ቅድሚ ትማሊ 20 ታሕሳስ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ከም ዘጋጠመ ተገሊጾም እቲ ህበብላዊ ማዕበል ሎሚ ሰንበት ናብ ውሽጢ መሬት ገጹ ምስ ኣተወ ሓይሉ እናደኸመ ክመጽእ ምዃኑ ዝኣመቱ ሰብ ምክትታል ሜትሮሎጂ ፋቢየን ዝተሰመየ ካልኣይ ብርቱዕ ህበብላዊ ማዕበል ናብቲ ወሰናስን ገጹ የመርሕ ብምህላው ግዳ እቲ ዝወርድ ዕንወት ከይዛይድ ዘለዎም ስጋት ይገልጽለዎም بمعكنات زينة تزرجح تنقسقس سئلي كم زملكتو وسناسن كتما بورتو ناي برتغال بتي بحرياوي حدقا زيادة تحصيلهم ኣብ ኣውስትራልያ ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮር በደረቕን ብርቱዕን ንፋስ ተደፊኡ ብልዑል ናህሪ ናብ ከተማ ሲድኒ ገጹ ይጽጋዕ ብምህላው ሰመዚ ክፍለ ሃገር ኒው ሳውዝ ዌልስ ኣብታ ከተማን ከባቢያን ኣውጀምዎ ዝጸንሑ ናይ ሓደጋ መጠንቀቕታ ናብ ዝለዓለ ደረጃ ኣዕሪገምዎም ብዝተፈላለየ ሸነኻት ከተማ ሲድኒ ተኸሲቱ ዘሎ 3 ሓደጋታት ባርዕ ትማሊ 21 ታሕሳስ ብዝተላዓለ ኣብ ሰዓት 70 ኪሎሜትር ዝሕንበብ ንፋስ ተደፊኡ ናብ ቀንዲ መስመር መጓዓዝያ ምድሪ ገጹ ብምልሐሙ ኣብዚ ቅንያት በዓላት ልደትን ሓድሽ ዓመትን ካብ እንዳብን ከተማ ሲድኒ ክካየድ ተወጢኑ ንዝነበረ ምንቅስቓስ ተሽከርከርቲ ከም ዘዓገቶ ይግለጽ ኣሎ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ድማ ዜጋታትን ዝወጠንዎ መገሻታት ናብ ካልእ እዋን ከሰጋግርዎን ኣብ ምንቅስቓሳቶም ጥንቃቐ ክገብሩን ጸዊዖም ኣለዉ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ልዕሊ 40 ዲግሪ ሰንቲግሬድ ዝበጽሕ ሙቐት ዝዓብለሎ ኩነታት ኣየር ንንጥፈታት ኣህዱታት መጥፋእቲ ሓዊ ኣኽቢድዎሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ደቡባዊ ሸነኽ ኣውስትራልያ ዝተላዓለ ባርዕ መሮር ብዘስዓቦ ሓደጋ ሓደ ሰብ ክመውት እንከሎ ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉ ተገሊጾም ኣብዚ እዋን ኣብ ዞባ ኒው ሳውዝ ዌልስ ጥራይ ልዕሊ 100 ሓደጋታት ባርዕ መሮር ተኸሲቱ ከም ዘሎ ምስቲ ናብ ከተማ ሲድኒ ገጹ ዝተጸግዐ 3 ሓደጋታት ወሲኽካ ድማ እቲ 6 ህዝቢ ብብዝሒ ናብ ዝርከቦ ከባቢታት ገጹ ይልሕም ብምህላው ዓብይ ስጋኣት ፈጢሩ ምህላው ይሕበር ብመሰረት ጸብጻባት ብ21 ታሕሳስ እቲ ባርዕ መሮር ከውርዶ ዝኽእል ዕንወት ንምቁጽጻር ልዕሊ 10,000 ኣባላት ኣህዱታት ሲቪላዊ ድሕነት ተዋፊሮም ውዒሎም ኣህዱታት ምክትታል ሜትሮሎጂ ኣውስትራልያ ተኸሲቱ ዘሎ ብርቱዕን ደረቕን ንፋስ ክዛይድ ተኽእሎታት ከም ዘሎ ዝእምት ትንቢታት ኩነታት ኣየር ስለ ዘሎ እቲ ባርዕ መሮር ካብ ቁጽጽር ወጻኢ ከይከውን ዘለዎም ስጋኣት ይገልጽለዉ ኣብ ኣውስትራልያ ጋጢሙ ዘሎ ባርዕ መሮር ዛጊት ልዕሊ 700 ኣባይቲ ከም ዝዓነወን ልዕሊ 3 ሚልዮን
ሄክታር ጫካታት ከም ዝሃሙኸን ጸብጸባት ይጠቕሱም። ዜና ንምዛማር ስታቱ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ተባዕትዮ ኤርትራ ናብ ሃገራት ተመሊሳ ኣብ ንዞባ ሓጋዝ ወፍሪ ክታበተ አንቅጺ ብጽቡቕ ይሰላሰላሎም። በዓል መዚ ምቁጽጻር ንግዳዊ ተወዳዳርነት ፈረንሳ ኣሜሪካዊ ትካል መርበብ ሓበሬታ ጉግል ዘሕጋዊ ክብል ዝገለጾ መስርሕ ምውዕዋዕ ብምጥቃሙ 150 ሚልዮን ዩሮ መቕጻዕቲ ወሲንሎም። ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ወሰናስን እስጳኛን ፖርቱጋልን ዝተኸስተ ህባብላዊ ማዕበል ብዘስዓቦ ሓደጋታት ሰብኣዊ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ወሪዱ ዜና ተፈጺሙ።